سورۃ الفاتحہ، سورۃ فاتحہ مکہ نازل بتگ و ایشی ہپت آیاتاں۔ فاتحہ گوشاں بندات کنگا، چونکہ اے قرآن اولی سورتیں، پمیشا ایشیا سورۃ الفاتحہ گوشاں۔ ایشی دگہ بازیں نام ہوں احادیثانی تہا بیان بتگ، ہنچو کہ ام القرآن، قرآن مات، بزاں بنیاد، السبع المثانی، ہپت آیاتاں کہ دمان پہ دمان وانگ باں، الشفاء کہ چہ ایشیا وانگ و دم کنگا مردما شفا رسی، الرقیہ کہ چہ ایشیا مردم سرا دم کنگ بی، ایشی یک نامے الصلاۃ ایں، بزاں نماز۔ نماز ایشی نام پمیشا ایر کنگ بتا کہ ایشیا گوں نماز یک بلاہیں سیادی ہست۔ و ایشی وانگ چہ نماز ءِ رکناں یک بلاہیں رکنے کہ بید آئی وانگا ہچ نماز پہ اللہ سر نہ بی۔ انچو کہ حدیث تہا کیت واجہ صلی اللہ علیہ وسلم گوشتگ، لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب۔ صحیح البخاری، کتاب الآذان، باب وجوب القراءة للإمام والمأموم في الصلوات كلها في الحضر والسفر وما يجهر فيها وما يخافت۔ نبیت نماز ہر آ مردمے کہ الحمد نوانیت۔ اے حدیث تہا لفظ من عام ایں، من کہ ای تہا دراہیں نمازی کایاں، امام بہ بی یا مئے پشتہ نماز وانوک، سری نماز بہ بی کہ آنی تہا امام آستہ و جہل وانی، یا جہری نماز بہ باں کہ امام آنی تہا سکہ وانی، ہر نماز تہا الحمد وانگی ایں۔ اے بابتا کہ مقتدی امام پشتا جہری نمازانی تہا الحمد بوانی، چیزے حدیث ہست۔ عبادہ بن صامت رضی اللہ عنہ بیان کا کہ ما واجہ پشتا فجر نمازا وانوکتیں۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم وانت، ما ہوں ونتگوں۔ واجہ سرا وانگ گران بیت۔ گڑا سلام پد، سلام رند واجہ درائینت کہ شما منی حیالا امام پشتا وانت گوں۔ ما گوشت ہو۔ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت کہ لا تفعلوا إلا بفاتحة الكتاب فإنه لا صلاة لمن لم يقرأ بها، کہ موانت امام پشتا بید الحمد، بزاں الحمد الما بوانے کہ بے آئی وانگا ہچ مردم نماز نبی۔ سنن ابی داود، کتاب الصلاة، باب من ترك القراءة في صلاة بفاتحة الكتاب۔ و چہ ابی ہریرہ رضی اللہ عنہ روایتیں کہ آئی یک برے واجہ صلی اللہ علیہ وسلم اے حدیث بیان کو کہ واجہ فرمان کتگ، ہر کس کہ نمازے بوانی و آئی تہا الحمد موانیت، آئی نماز تمام نبی۔ سے برا واجہ ہمے پیما درائینت۔ گڑا ابو ہریرہ جست کنگ بیت کہ وہدے کہ ما امام پشتا بیں، گڑا الحمد چون بوانیں؟ ابو ہریرہ پسو دات کہ آ وہدا الحمد وتی دل تہا بوان۔ صحیح مسلم، کتاب الصلاة، باب قراءة الفاتحة في كل ركعة۔ چہ اے دوئیں حدیثاں ہمے زانگ بیت کہ امام پشتا ہوں الحمد وانگ المی انت و آ پہل نہ بی۔ پشت کپت اے آیت کہ اللہ پاک فرمان کنت، وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون۔ وہدے کہ قرآن وانگ بی، گڑا آئیا پہ ہوش و گوش گوش بدارے و خاموش ببے تاکہ شمئے سرا رحم کنگ ببی۔ سورۃ الاعراف، آیت 204۔ اشی معنی اے نہ انت کہ امام پشتا الحمد وانگ مبی و مقتدی خاموش ببی۔ اگاں اشی معنی و مفہوم اے ببتیں، گڑا واجہ ہچبر امام پشتا الحمد وانگ حکم نہ دات۔ اے آیت تفسیرا آ وت جوانتر زان۔ اشی راستیں رجانک و تفسیر ہمش انت کہ ایدگہ وہداں اگاں یکے قرآن وانی، گڑا ہما کر و گورے مردم دگہ گپ و تران مکناں، بلکیں پہ خاموشی قرآن ء گوش بداراں۔ و اے آیت کافرانی ہما ہبر جواب ء نازل بیت کہ آیاں گوشت، لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون۔ بزاں اے قرآن ء گوش مدارے و کوکار و جاک بکنے اشی وانگ ء تہا تاکہ شما گیش ببے۔ سورت حامیم سجدہ، آیت 26۔ و اے حدیث کہ واجہ فرمان کت، وإذا قرأ فانصتوا، کہ وہدے کہ امام وانی شما خاموش ببے، صحیح مسلم ء کتاب الصلاة، باب التشہد فی الصلاة، اے ہبر سرا دلیل بیت نہ کن کہ امام ء پشتا الحمد وانگ مبی، پرچہ کہ اول و اے حدیث ء صحیح بیگ سرا ہبر ہست۔ چیزے محدثین ء اے جملہ ضعیف گوشتا و بشرط صحت اشی تہا اے ہم بیت کنت کہ مراد چہ قرائتا بید الحمد ء ایدگہ سورت وانگ بیت کن، یعنی ایدگہ سورت وانگ بیت کن۔ بزاں مراد ہمش انت کہ وہدے کہ امام الحمد ء ہلاس کن و دگہ سورت وانگا شروع کن، گڑا شما سورت موانت گوں، اے وڑا حدیثانی تہا تعارض و اختلاف جوڑ نہ بی۔ پرچہ کہ اے حدیث تہا اے ہبر گیشینگ نہ بتگ کہ امام پشتا الحمد موانت، پمشا اے ہما حدیثانی مقابلہ کت نہ کن کہ آنی تہا ہستیں بید الحمد نماز نہ بی۔ اے بابت سرجمیں بیان کتاب بیان نماز رسول وانے، تہا چارگ بہ بی۔ واللہ اعلم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندات گوں اللہ ءِ نام ءَ کہ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ الحمد للہ رب العالمین۔ دراہیں توسیپ اللہ ءِ وتی واسطہ انت کہ رودینوک انت دراہیں جہانانی۔ الحمد ءِ تہا ال استغراق ءِ اختصاص ءِ واسطہ ایں۔ بزاں دراہیں تعریفات و توسیپ اللہ ئیگاں یا پہ ہمائی ءَ خاص آں۔ دنیا ءِ تہا ہر چیزے کہ ہست و ہر چیز ءِ تہا کہ جوانی و خیر و وشی ہست، چو کہ آئی ءِ جوڑ کنوک و دیوک ایوکا اللہ ایں، پمشکا توسیپ و ستا ءِ پہ دلیں حقدار و واجہ ہما انت و بس۔ الرحمن الرحیم۔ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ رحمان فعلان ءِ وزن ءِ سرا ایں و رحیم فعیل وزن ءِ سرا ایں۔ اشانی تہا گیشی و دائمی مفہوم گندگ بی۔ بزاں آ سک باز مہربان و رحم کنوکے و آئی ءِ اے صفت ہنچو آدگہ صفتانی وڑا ہمیشگی آں۔ عالم گوشاں کہ رحمان ءِ تہا مبالغہ گیشتر ہا۔ اے دنیا ءِ تہا اللہ ءِ رحمت پہ ہر کسا انت، بلے قیامت ءَ اللہ ءِ رحمت خاص بنت پہ مؤمناں، ہنچو کہ فرمان انت اللہ ءِ، وکان بالمؤمنین رحیما، کہ آ پہ مؤمناں مہربان بیت، بزاں قیامت ءَ۔ سورۃ الاحزاب، آیت نمبر 43۔ مالک یوم الدین۔ ہدابند انت حساب و داد ءِ روچ ءِ۔ ایاک نعبد و ایاک نستعین۔ ایوکا ما تئی عبادت و بندگی ءَ کنیں و ایوکا چہ تو کمک لوٹیں۔ عبادت گوشنت آخری حد ءَ عاجزی و کمزوری ظاہر کنگا۔ ادا مفعول کہ آ لفظ ایاک کہ پیسرا آرگ بتگ تاکہ جملہ ءِ تہا اختصاص پیدا کنگ بہ بی۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ عبادت و بندگی خاص انت پہ اللہ ءَ و دگہ پہ ہچ کسا روا نہ انت و ہمے وڑا کمک ہوں ایوکا چہ ہمائی ءَ لوٹگ بہ بی، ما فوق الاسباب، بزاں ہما چیزانی تہا کہ چہ انسانی وسا ڈن آں۔ نی چہ مردگاں کمک لوٹگ پہ حاجت روائی و مشکل کشائی واسطہ روا نہ انت۔ و اے دراہیں شرکے کہ مرچاں اے نادراہی مسلمانانی تہا سک شنگ انت۔ اولیاہانی دوستی ناما چہ مردگاں کمک لوٹاں۔ اللہ اشاں پشون بکنت۔ آمین۔ اهدنا الصراط المستقيم۔ پیش بدار و ببر مارا تچکیں راہا۔ ہدایت ءِ باز معنی و مفہوم آں۔ راہ پیش دارگ، راہ سرا برگ، رسگ ءِ جاگہ ءَ سر کنگ۔ عربی زبان ءِ تہا اشیا ارشاد و الہام و دلالت ءِ نام ہوں دیگ بی۔ بزاں مارا تچکیں راہ ءَ پیش بدار و آئی سرا روگ ءِ توفیق ءَ بدے و آئی سرا استقامت نصیب بکن، تاکہ مارا تئی رضا و وشی دست بکپیت کہ آ مئے رسگ ءِ جاگہ ایں۔ الصراط المستقیم ءَ بزاں تچکیں راہ اسلام ایں کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم ءَ دنیا ءِ دیما پیش کتگ و قرآن و صحیح حدیثانی تہا محفوظ کنگ بتگ و اے مردماں دست کپیت پہ ہمشانی وانگ و فہمگا، نہ کہ ایوکا پہ دماغ و عقل ءِ کاربندگا، بلکیں عقل کاربندگ بہ بی، قرآن و حدیث ءِ آدینک ءِ روژنائیا نی آ پہ مرادا مردماں سر کن۔ صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ راہا ہمایانی کہ تو احسان کتگ آنی سرا، نا کہ ہمایانی راہا کہ زہر گرگ بتگ آنی سرا و نہ گمراہانی۔ ادا تچکیں راہ ءِ تشریح بیان بیگا ایں کہ آ ہما انت کہ آئی سرا تئی ہما بندہاں زندگی کتگ کہ آنی سرا تئی مہربانی بتگ و آ اش انت پیغمبر، صدیقین، شہداء، صالحین۔ ہنچو کہ سورۃ النساء ءِ تہا اشی بیان ہستیں، فرمانے، ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ ہر کس کہ اللہ و رسول ءِ فرمانبرداری ءَ بکنت، نی گڑا ہمے ہمراہ بنت گوں ہما مردماں کہ اللہ ءَ آیانی سرا مہربانی کتگ، پیغمبرانی، راست باز و مزنیں باورداروکانی و شہیدانی و نیکانی، و اے باز جوانیں ہمراہاں۔ سورۃ النساء، آیت نمبر 69۔ المغضوب علیہم یہودی انت کہ آیاں حق زانتگ و انگتا چیرش دات و بیانش نکو، وتی آسمانی کتابانی تہا لفظی و معنوی تحریفش کت و عزیر علیہ السلامش اللہ ءِ چک گوشت، وتی احبار و رہبان بزاں عالمانش حلال و حرام کنگ ءِ گچینی دات و چہ گمراہاں مراد نصارایاں کہ آیاں عیسی علیہ السلام ءِ بابتا غلو کو، بزاں اے محبت و دوستی ءَ سک دیما شتاں کہ آیانی لہتینا گوشت آ اللہ ءِ چک ایں و چیزے ءَ گوشت کہ آ ہدایانی سیمی ہدا ایں۔ اشانی گمراہی مستریں سبب جہالت و نزانتکاری ءَ۔ اپسوز کہ مرچی مسلماناں ہم ہمانی راہ و رہبند زرتگاں کہ وتی بزرگانی دوستی و محبت ءَ ہما اندازہ ءَ دیما شتگاں کہ آہانش معبودی ءِ رتبہ داتا و آیانی بندگی و عبادت ءَ کناں و آیاں سجدہ کناں و چہ آیاں کمک و مدد لوٹاں، مصیبتانی وہداں ہمایاں توار پر دیاں۔ ہمے وڑا بزرگانی ہبراں و عملاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ صحیح احادیثانی سربرا کناں و ہمایاں گچین کننت، حالانکہ بندگی ایوکا اللہ ءِ حق ایں و اطاعت و فرمانبرداری اللہ ءِ رسول ءِ حق ایں۔ زانگ لوٹیت کہ الحمد ءِ آخرا آمین گوشگ سک ثواب ایں و اے بابت ءَ احادیث ہم ہست، پمشکا باید انت کہ الحمد ءِ آخرا امام و مقتدی ہر دو آمین بکناں و جہری نمازاں سک آمین بکننت، ہنچو کہ حدیث تہا ہستیں۔ وائل بن حجر رضی اللہ عنہ بیان فرمائنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ عادت ہمے کہ آئی ءَ ولا الضالین ونت و ہلاسی کت، گڑا آئی ءَ آمین گوشت و وتی آواز برز کت۔ سنن ابی داؤد، کتاب الصلاة، باب التأمین وراء الامام۔